Мухтасар ҷавоб ин аст, ки ҳар касе ки ба хотири дифои ватанаш вафот кард, ин ҳама амалаш куфр аст. Ман баратон мегӯям, ман аз яҳуд, аз насоро, аз кофир, аз атеист, аз касе ки ба Худо имон надорад кӯмак мегирам ва дар муқобили душмани сарзамини худ, душмани хонаи худ, душмани номуси худ, душмани иззату шарафи худ ҷанг мекунам. Ҳар касе ки бошад, ҳатто агар шахсе ки дар муқобили ман меояд худро дар Қуръон аз мишон бипечонад ва ҳарф аз ҳадису Қуръон бизанад, аммо омада ки хонаи маро аз ман бигирад, аммо омада ки ба номуси ман даст дароз кунад. Шумо касофатҳо амир маҳкам гирифтин ки мо мусалмон ҳастем, динро маҳкам гирифтин ва ба ин маъно ки дин дига ба ин маъност ки ҳар касе ки бия болои таҷовуз кунад, ба номус даст дароз кунад, хонаи бигирад, замини бигирад, ба кишвар таҷовуз кунад, чизе бараш нагӯ, чун мусалмон аст. Пас назар ба мантиқи шумо, назар ба истидлоли шумо, ҳам ба ин мулои адаб дар миён ки солҳо шояд нафаҳмида боша ки чӣ рақам метавонад ки бо таҳорат боша, ғусл кунад ва пок боша, дар ҳузури Парвардигор устод шавад, як ду китоб ро хонда, як ду мулло ро рафта шунида ва фикр карда ки олими дин шуда, ва ё ҳамин касофати арабзодае ки омада фатво медиҳад дар бораи Аҳмадшоҳи Масъуд ё дар бораи фарзанди Аҳмадшоҳи Масъуд ё ҳар тоҷики дигаре ки бошад. Пас назар ба мантиқ истидлоли шумо, агар дар хонаи шумо як касе ки риш дошта бошад, лунгӣ дошта бошад ва арабӣ суҳбат кунад ва ҳарф аз Қуръон ва ҳадис бизанад, дар хонаи шумо дохил шавад, адаб дар миён, адаб дар миён, хоҳар ва модари шуморо аз хонаатон бигирад бибарад, шумо бар шояд бигӯед ки Худованд ёрит кунад, мо туро дӯст дорем, бародари мусалмони мо, як хоҳари дигаи мо дар утоқи дига аст, ҳамонро ҳам барат мефиристам, инро ҳамроҳат бибар, фаромӯшат нашад. Назар ба мантиқи шумо ҳамон кор бояд шавад, чун бародарои мусалмонатон омада номусатонро мехоҳад пештон бигирад, чун бародарои мусалмонатон омада мехоҳад хоҳару модаратон аз бағалатон, аз хонаатон бибарад, чун бародарои мусалмонатон омада мехоҳад ки сарзамину хонаатонро аз шумо бидуздад, чун бародарои мусалмонатон омада мехоҳад атфоли маъсуматонро бикушад, чун бародарои мусалмони шумо касофат омада мехоҳад ки сар инсонҳоро аз танашон ҷудо кунад. Пас шумо бояд хушҳол бошед, дар муқобил аз он устод нашед. Ман Ислом Сидиқӣ аз бадтарин мавҷуди рӯи замин кӯмак мегирам ва дар муқобили ҳамин касофатҳое ки ба номи толиб ҳарф аз ислом ва ҳадису Қуръон мезананд меҷангам ва ҳалокашон мекунам ба ифтихор, ба сари баланд. Шумо аз дини Худо чӣ сохтен? Шумо аз дини Худо чӣ сохтен? Динро масхара карден. Касофатҳои ифротӣ дар куҷои Қуръон гуфта ки як мусалмон набояд дарс бихонад? Дар куҷои Қуръон гуфта ки занҳо иҷоза надоранд дарс бихонанд, иҷоза надоранд мактаб баранд, иҷоза надоранд донишгоҳ баранд, иҷоза надоранд ки таҳсил дошта бошанд, иҷоза надоранд кор кунанд? Магар хонум паёмбар тиҷорат намекард? Ӯ касофати ифротӣ, туе ки дифоъ аз толиб мекунӣ, ту номус фурӯше ки дифоъ аз толиб мекунӣ, як рӯзу як дақиқа ва як сония ҳатто дар Хуросон зиндагӣ накардӣ, чизе ҳам аз толибон намедонӣ, таърих ҳам мутолиа накардӣ. Ту қадар беҳайсият ва беҳувият ҳастӣ ки аслан намефаҳмӣ ки тоҷик будан яъне чӣ. Ту забони модариро балад нестӣ. Дар як дақиқа як суҳбат мекунӣ, 45 сония аз ӯ фақат бо луғатҳо, бо вожаҳои русӣ ҷумла бандӣ мешавад. Ту забони модариро фаромӯш кардӣ. Ту омадӣ ҳарф аз Хуросон мезанӣ. Ту номус фурӯши беиззат, ту беҳайсияти касофат. Хабар дорӣ ки дар устони Парвон бор аввал вақте касофатҳои ба номи толиб, бародарои ту касофат ба номи толиб вақте омаданд дар Хуросон ҳамла карданд, таҷовуз карданд ба сарзамини мо, ба ҳазорон духтар хонум ра, ба ҳазорон зан ра, муҳим нест ки мусалмон ё ғайри мусалмон, ба ҳазорон зан ра дар моторҳо савор карданд ва Покистон фурӯхтанд, фиристоданд. شما ناموس فروش ها وقتی میایین درباره احمد شاه مسعود حرف میزنین، درباره فرزند احمد شاه مسعود حرف میزنین، درباره مبارزه احمد شاه مسعود حرف میزنین، شما کی هستین خودتون؟ شما کی هستین؟ شما اصلا تعریف از ناموس دارین؟ تعریف از عزت و آبرو دارین؟ تعریف از ناموسداری دارین؟ ندارین. کثافت هایی که ریش گذاشتین فکر کردین مسلمان هستین. بریش گذاشتن کسی مسلمان نمیشه. بریش گذاشتن کسی مسلمان نمیشه. روی جای نماز جمناستیک کردن تو را مسلمان نمیسازه. خدا کنه که از صبح تا شب تو جمناستیک کنی روی جای نماز، تو را مسلمان نمیسازه. اگر تو نفهمی که چرا روی جای نماز استاد شدی و کی را داری عبادت میکنی، براخ به خاطر چی عبادت میکنی؟ آیا عبادت میکنی که پر از غرور و تکبر شوی و فکر کنی که بهترین انسان ها و مسلمان ها تو هستی در روی زمین؟ فرق تو با شیطان هیچ چیز نیست. شیطان پیش از اینکه شیطان شود بسیار مقام و منزلت داشت نزد پروردگار. شروع شیطان شیطان نبود. شروع شیطان مقام و منزلت و حیثیت و عزت بود. اما شیطان را چی شیطان ساخت؟ غرور و تکبرش، چیزی که شما بسیار زیاد دارین. امروز نماز را شروع کردین، فردا همگی کافر است. فردا حج رفتین، پس فردا همگی مرتد است. فقط بکش، سر ببر، او کافر است، او کافر است، ای کافر است، او کافر است. اصلا تعریفی از کافر هم ندارین که کافر به کی میگن، کافر چی رو میگن. تو کی هستی خودت؟ اما ضمانت خطی که برای تو داده شده یا از آسمان برای تو فرستاده شده که تو بهترین مسلمان هستی، یا بهترین هم بگذار، یا تو یک مسلمان خوب هستی و وارد جنت میشی، اما ضمانت خط نشر کو با در صفحات اجتماعی که ما ببینیم چی رقم ضمانت خط است که تو قدر مطمئن هستی که دیگران رو کافر میگی، دیگران رو مشرک میگی، دیگران رو مرتد میگی. مثل رمه گوسفند دور از کرامت انسانی، مثل رمه گوسفند دنبال همگی میدوین. یک ذره فکر انتقادی ندارین، انتقاد نمیکنین، نمیپرسین، سوال نمیکنین. یعنی حرفی که میزنی بر بنیاد چی میزنی حرفه؟ تو کی هستی؟ ریش گذاشتی، لنگی سفید زدی، من باید هر چیزی که تو بگی من قبول کنم؟ چرا؟ چرا؟ در زمان پیامبر مردم در مقابل پیامبر استاد میشد سوال میکرد و پیامبر برشون اجازه میداد، میگفت حق دارین سوال کنین. سوال انسان را میرسانه، سوال انسان را یعنی کنجکاوی، یعنی حس کنجکاوی انسان را رشد میده، ذهنشه باعث میشه که انسان رشد کنه. یک جامعه که سوال نپرسه و هر کس نظر به شناخت و نظر به نمیدانم القاب مختلف که شخص داره یا به خاطر مشهور بودن شخص فقط چک چک کنن، فقط چک چک کنن، فقط چک چک کنن، و جامعه در بدبختی به سر میبره. و شما امروز جامعه ملت تاجیک را میبینین، یک جامعه بسیار تاریک و وحشتناک. امروز حرف از آزادی میزنیم، فردا میریم از خانه ما شروع تا ورزش و تا دانشگاه و تا کار و بار و business و تجارت و همه چیز ما بی‌عدالتی است، حق تلفی است، ظلم است و فکر میکنیم که ما مبارز هستیم. و اون خاطر است که در اسلام گفته شده بزرگترین مبارزه، بزرگترین استادگی در مقابل نفستان است. اگر تانستیم در مقابل نفس ما مبارزه رو شروع کردیم، مطمئن باشین که شما مبارزه‌تان موفق است و به نتیجه میرسه. تا وقتی که این کثافت هایی که به نام دین، به نام خدا، به نام رسول بالای ما انسانایی که میخوایم زندگی درست داشته باشیم، زندگی انسانی داشته باشیم، تجارت میکنن، تا اینا را شناسایی نکنیم، تا رای ما را از اینا جدا نکنیم، ما در خطر هستیم. امروز نسل جوان تاجیک پر از افراط است، پر از تاریکی و بدبختی است، پر از نفرت است. در کشورهای پیشرفته شما وقتی یک سیاستمدار یا یک نمیدانم یک عالم دینشان یا یک استاد دانشگاهشان یا هر کسی که باشه، وقتی شما او را دروغایش، منافقتش، تاریکی و جهالتش فاش میکنین و مردم را هوشیار میسازین، از شما تشکری میشه. مردم از شما تشکری میکنن، مردم خوشحال میشن که ما یک کسی را که داشت ما را میخواست فریب بده او را شناختیم، شناسایی کردیم سر وقتش. اما در جامعه ما وقتی اسلام صدیقی میاد میگه برادر عزیز، خواهر عزیز، من یک مسلمان هستم، من با دین اسلام مشکل ندارم، من با انسانهای افراطی مشکل دارم. پیامبر خدا این تصادفی نبود که پیامبر خدا کاکایش تا آخرین لحظه حیاتش مسلمان نشد، به خداوند ایمان نیاورد. اما پیامبر خدا آیا او را کافر گفته رفت؟ آیا بر از او گفت که کاکا دیگه من تو رو نمیشناسم، تو جای جهنم است، تو باید در آتش بسوزی، تو چطور به خدا ایمان نآوردی، تو چطور به من ایمان نآوردی، سرش ببرین؟ نه خیر، تا آخرین لحظه حیاتش در کنار بستر بیماریش استاد شد، همراهش بود، یاریش کرد، حتی برش دعا کرد، گریه کرد تا باشه که خداوند هدایتش کنه. شما پیرو کدام پیامبر هستین؟ من خو نمیفهمم. اگر پیامبر شما شیطان است که او را واضح بسازین، بگین ما پیرو شیطان هستیم که ما بفهمیم که شما شیطان پرستا هستین. اگر میگین پیرو پیامبر خدا هستین، او پیامبری که شما حرفش میزنین، او پیامبری که من نمیشناسم، کدام پیامبر میگین شما؟ شرم است. شما یک بار ببینین که در دنیا چی حالت است. ویدیوها را میبینین شب تا صبح یا صبح تا شب در شبکات اجتماعی هستین. اگر وقتتان را ضایع میکنین، حداقل وقتتان را صرف مسائل کنین که شما را به فکر بندازه، شما را مجبور بسازه که شما تدبر کنین، مسائل را تحلیل کنین. شما برین ویدیوهای که حرف از انسانیت میزنه او را ببینین. یک گنجشک زخم برداشته، یک خانواده با این گنجشک سر میخوره، این گنجشک را میبرن خانه، برش خانه میسازن در خانه خود، او را گرم میسازن، برش دوا میتن، برش مسکن میتن در آب، و اطفال از این خانواده گریه میکنن. به خاطر چی؟ به خاطر که یک گنجشک که ما و شما گنجشک میگیم و بسیار سادگی با تفنگای بادی میزنیمش، به خنده و به مسخره از بین میبریمش که ما در خانه باز کوفته گنجشک بخوریم. کوفته گنجشک بشرمانید. و این مسائل بسیار مهم است. این مسائل شاید به نظر یک تعداد مهم نباشه، اما از دیدگاه من این همون جامعه ای که شما حرفش میزنین تعریف میکنه براتون این مسائل که چطور یک جامعه است و سبب از این که ما امروز در چنگ یک گروه وحشت، یک گروه دهشت، یک گروه تاریکی، یک گروه ظالم افتادیم، سبب در چی است؟ شما فکر میکنین که فرخنده را طالبا با سنگ و با لغت و با چاقو زدن؟ نه، کسایی که مکتب میرفتن، دانشگاه میرفتن، کسایی که عطر زدن را بلد بودن، کسایی که استایل زدن را بلد بودن، کسایی که موبایل داشتن، فیسبوک داشتن، شب تا صبح دختر آزاری میکردن، مردم آزاری میکردن، پشت دخترها میرفتن. اینموت یک طبقه، یک دختر خانم عزت ما را، خواهر ما را با لغت و با سنگ و با چاقو زدن، از بین بردن. الله اکبر، زنده باد اسلام، زنده باد مسلمان. این هم شد اسلام از این کثافت ها. چی ساخته این از اسلام؟ چطور در حضور پروردگار استاد میشه؟ شما فکر میکنین که کثافت های چون انصاری و نمیدانم نیازی و نمیدانم دایی کثافت یا هر کدام کثافت دیگیش که در خراسان به هزاران و صدها هزار جوان را گمراه کردن و گمراه دارن میکنن و امروز هم فرار کردن، شما فکر میکنین در روز آخرت اینا میان در کنار شما استاد میشن و از شما میتونن دفاع کنن؟ ما به نسل جوانی نیاز داریم که کمر خود را ببنده، به فکر لشکر سیاه نباشه، به فکر از این نباشه که ما یک لشکر بسیار دور و دراز باشیم که چشمای مردم سیاهی کنه ما را ببینن. ما به لشکر، به سیاهی لشکر نیاز نداریم. ما به تعداد زیاد نیاز نداریم. شما کارهای بزرگ را در دنیا وقتی میرین مطالعه میکنین، وقتی سر میزنین در کتابا با او سر میخورین، شما میبینین که شروعش بسیار کوچک بوده. شما میبینین که شروعش بسیار کوچک بوده. 1 نفر، 2 نفر، 3 نفر تعدادش گذاشته. چیزی که نیاز است اراده قوی، اعتماد به نفس، نفس پاک و ای که انسان بفهمه که چرا این راه را انتخاب کرده و بسیار استوار و محکم باشه. چون در مسیر درست وقتی شما قدم میگذارین، مهم نیست که در کدام عرصه، در کدام بخش، سیاست، اقتصاد، درس، ورزش، هر چیزی که باشه، رایتان وقتی درست باشه با بسیار چالش، با بسیار مشکلات، با بسیار چیزهایی سر میخورین که شما را امکان داره که منحرف بسازه از مسیرتون. اما باید آنقدر محکم و استوار باشین که اصلا به فکر از این مسائل نباشین. اگر از صبح تا شب بزرگترین دانشمندای دنیا، بزرگترین نمیدانم مشهورترین ورزشکارا و نمیدانم چهرهای سینما، هر کسی که باشه بیاید بر ما بگه که اسلام صدیقی پشت از این گپا نگرد، چی میکنی تاجیک و زبان پارسی، گپا ما انسان هستیم، زنده باد انسانیت، اینان بیفایده است. وقت خود را ضایع میکنن. وقت خود را ضایع میکنن. این راه است به عدالت، به راستی، به درستی، به اون شکلی که به خدا ایمان دارم، به این مسائلم ایمان دارم، باور دارم. و تا وقتی که راه ما درست نباشه، تا وقتی که هدف ما راستی و درستی نباشه، ما به جای نمیرسیم.